السلام علیکم دوستو۔ دوستو، اڄ ساݙے نال استاد مظلوم بودوی دے بیٹے ذیشان مظلوم موجود ہن تے اساں انہیں کنے اڄ والد صاحب دا تھوڑا موں کلام سݨسوں۔ استاد مظلوم بودوی اپݨے آپ کوں شاعر سݙوا کے شاعری کیتی ہے تے آؤ مل کنے انہیں دے بیٹے کنے چند مسدس نظماں سݨدے ہیں۔ السلام علیکم۔ ݙو نظماں اڄ تہاکوں سݨویندے ہیں۔ ہک موجودہ دور تے لکھی ڳئی نظم ہے، اڄ دی ماء نال جیڑھا سلوک تھیا ویندے، اوں رویے نال لکھی ڳئی ہے۔ چنڳی نظم ہے، سݨسو، شیئر کریسو، چنڳی لڳے تاں۔ اوندا عنوان ہے غریب ماء۔ پیو دا پٹکا نہ ہا، ماء دی بوچھݨ نہ ہئی، پتر کاٹن سجائے کیوں جوانی جو ہئی۔ لچھاں کہیں گھن گھدیاں، نوٹ جیب اچ رکھے، یار میلے تے ڳئے کیوں جوانی جو ہئی۔ اور سیٹ وی چائنا دا مل گھن کے جیب اچ رکھے، یار گانے بھرائے کیوں جوانی جو ہئی۔ کیوں نہ سنگتیاں دا سنگتی بݨاں میں ہکو، میݙی اپݨی ہی شئے کیوں جوانی جو ہئی۔ پیو دا پٹکا وی کیا، ماء دی بوچھݨ وی کی، یار یاریں کوں یاری دیاں عیداں ݙتن۔ سیپ کڈھ کڈھ کے جنڄ کوں لنگھاوݨ کیتے، بھیݨ بالک نماݨی چا دیداں ݙتن۔ اور ݙائݨ فاقیاں دے سر توں ہٹاوݨ کیتے، گھر محلیں دے ونڄ کے ٻہاریے ہمی۔ تھال گارے دا سر تیں سجائی رکھیم، کوٹ قبریں دی کندھ تک اساریے ہمی۔ اور ݙکھ دیاں ساریاں گھڑیاں بکھ دے کارݨ یکے نال قسمت دے اپݨے قطاریے ہمی۔ ݙینہہ لہایا ہمی در بدر پھر کرائیں، رات دے پہر رو رو گزاریے ہمی۔ اور پتر ڳبھرو دے کیتے میں پورھیے کیتے، اے ٻڈھیپا تاں اوں پتر دی ماء نمی۔ تھئیاں کجڑی کججی زمانے دے وچ، خان دے سکھ دے کیتے کیتا کیا نمی۔ اور میکوں آکھیے نے کملی خواریاں نہ کر، ونڄ کے گھر ٻہہ کے ݙینہہ زندگی دے لنگھا۔ شہر ودھ ڳئے ٻہوں توں ضعیفی دے وچ، ایویں در در دیاں جھݨکاں تے دھکڑے نہ کھا۔ سجھ ابھردے دا منظر ڳلی وچ ݙیہدیں، کہیں دے گھر در ٻہاری تے ݙینہہ نہ لہا۔ تیݙے ہتھ شل تھئے، کہیں دے کپڑے دھوا، کہیں دے لتھے ہوئے لیرے نہ تن تیں سجا۔ اور پتر میݙے ڄݨین بس ایہو یاد ہے، میں جے کھٹ کے نہ ݙیواں تاں گھر دی نمی۔ پیو متھاج اے تماخوں دے سوٹے کیتے، رات دا جھٹ لنگھے تاں سحر دی نمی۔ اور میں تاں مظلوم کیتن خواریاں وݙیاں، نال دنیا دے پتریں دا بر میچمی۔ اور میں تاں مظلوم کیتن خواریاں وݙیاں، نال دنیا دے پتریں دا بر میچمی۔ اڄ اوہے پتر ہن، میں اوہا ماء ہمی، جیندا پٹکا بچائے، جیندا سر میچمی۔ میں ڳلیں وچ رلی، میں وکی بے ملی، نال خانیں دے خانیں دا گھر میچمی۔ اور دل دیاں سب خواہشاں میں وی نیلام کر، اپݨا بوچھݨ بچا کے مگر میچمی۔ اڄ اوہے پتر ہن، منہ تیں آہدن ولا، ساݙا گھر چھوڑ ونڄ، ساݙا در چھوڑ ونڄ، ساݙی ماء ہیں تاں کیا، ڳول اپݨی کوں جا، ساݙے ٻالیں دا چنتا نہ کر، چھوڑ ونڄ، ساݙا گھر چھوڑ ونڄ، ساݙا در چھوڑ ونڄ۔ اگر ویڈیو چنڳی لڳے، کمنٹ وچ میکوں ݙسیسو ویڈیو تہاکوں کیویں لڳن، تاکہ مزید اساں انہیں کنے اچھا اچھا نظماں سݨدے رہوں۔ شکریہ۔